السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه الذين أوفوا عهده. أعوذ بالله من الشيطان الرجيم. وجعلوا لله مما ذرأ من الحرث والأنعام نصيبا فقالوا هذا لله بزعمهم وهذا لشركائنا فما كان لشركائهم فلا يصل إلى الله وما كان لله فهو يصل إلى شركائهم ساء ما يحكمون. وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم ليردوهم وليلبسوا عليهم دينهم ولو شاء الله ما فعلوه فذرهم وما يفترون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں بلوچ راج ءِ سولیں بچاں، مئے شاہی تب ءُ شاہوکاریں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ مشرکانی پہ وتی منا یک سخاوتی ءُ یک خدا پرستی ءِ گپ ءُ بیان موجود اِنت۔ وجعلوا لله مما ذرأ من الحرث والأنعام نصيبا۔ اے مشرکاں چہ مکہ مکرمہ ءِ قریش ءِ مردم بہ باں یا جزیرۃ العرب ءِ ایدگہ عرب ءُ ایدگہ مخلوق کہ تنی وقتی نعمتش نصیب نہ بوتہ۔ ایشاں پہ اللہ ءَ نام گپت کو، پہ اللہ ءَ گیشینت ءُ پہ وتی منا اللہ ءَ را دا، مما ذرأ من الحرث والأنعام، چہ ہما چیزاں کہ اللہ ءَ رودینتاں، چہ فصل ءُ کشاراں یا چہ مال ءُ دلوت ءُ رہندیاں، چہ ہمیشاں پہ خدا یک بہرے گیشینتش۔ هذا لله بزعمهم، پہ وتی خیال ءَ ہمے گوشگا اتاں کہ مئے اے بہر چہ مئے زمین ءُ مئے کشار ءَ یا چہ مئے ہشتر ءِ بگ ءَ اے یا چہ مئے رمگ ءَ اے چیز، چہ مئے گورم ءَ اے چیز، اے خدائی۔ وهذا لشركائنا، ءُ چہ مئے کشار ءُ فصل ءُ مال ءُ اے حیواناتاں، اے پدا مئے بتانی۔ ہمایانی کہ ما آیانا گوں اللہ مٹ ءُ شریدار لیکت۔ نوں چونش کو کہ اگر چہ ہما چیزاں کہ پہ وتی بتاں نامینت اتنتش، ہشترے یا دگہ حیوانے تاوان ببوتیں، گڑا چہ ہما ہشتراں کہ پہ اللہ ءَ، چہ ہما پسان ءُ گوک ءُ حیواناتاں کہ پہ اللہ ءَ گیشینت اتش، چہ ہمایانش زرت ءُ بتانی جاہ ءَ داتش۔ ءُ گوشتش کہ اللہ غنی ایں، اللہ را بازیں پرواہی نہیں، اے بتانا بیچارگانا چی ہا؟ ہمے پہ اے بتانا چی ہا؟ ہمیشاں کہ ما ایشی دیں۔ چی معنی ایشی کہ اگر شما ایش مدے، آیانا ہمے ہم نہیں۔ ءُ اللہ بابت اے عقیدہ ءُ مارشتش ہستت کہ اللہ غنی ءُ بے حاجت ایں۔ بلے انگت چم ءُ دلش کور اتاں، کپتتاں ہمے بتانی کرا۔ وهذا لشركائنا۔ نوں فما كان لشركائهم فلا يصل إلى الله۔ ہما چیزے کہ پہ بتانش گیشینتت، و ہما چیزی کہ پہ خدایش گیشینتت وتی منا، اگر چہ خدائی چیزاں کہ گیشینتتنتش پہ اللہ ناما، اگر چہ آیاں چیزی ضائع بوت، اشتے پرواہ نہیں۔ فلا يصل إلى الله، گڑا آ بتے چیزش نزرت و ادا خدائی رضا راہیش ندا۔ مہمان نوازی، فقیر، پنڈوکے، دگہ آ دگرے، گڑا آ شت، آ کہ شت، شت۔ وما كان لله فهو يصل إلى شركائهم۔ بلے اگر چیزے کہ پہ اللہ نامینتتش و اگر ہما بتانی ناما یلہ کرتگیں یا گیشینتگیں مالے ضائع ببوتیں، تاوان ببوتیں، گڑا چہ ہمے خدائی مالا زرت و اودا داتش کہ بتانا دگہ ہچی نے، خدائے مال پرایاں روا ایں۔ فرمائے کہ ساء ما يحكمون، باز سلیں فیصلہ اش کت۔ یعنی ہما چیزے کہ خدایش نام انت، ہمارش نہ دا۔ و اللہ رب العزت را اگر بداینتش یا بداتیننتش، چه فرقی کو؟ اے و اللہ فیصلہ ایں کہ پہ اے پیمیں عملاں اشانا نہ اجری رسی، نہ مزی رسی، نہ ثوابی، نہ دنیا یا نہ آخرت۔ مثلاً غزوہ خندق اگر تو کمی دلگوش بکنے، تعجب حبرے کہ یک طرفی مسلمانانا وردن نیست، لاپان سنگ بستہ و کلمے رمبرگا ہیں۔ و دومی طرفانی دیگ براں مشرکانی ہر قسمیں وردن تیار بوگا ہیں، چہ ہشتری و پسی و گوکی و اے گوشتاں بگرے تا قسمہ قسمیں نان تا مکمل غذا و تمام چیز برابر۔ اے کہ پہ خدایا اے گژنگا، آ کہ پہ شرکا روگ و جنگ کنگا یا مال خرچ کنگا یا، وتی مالش داتگاں، وتی مزن کوہانیں کوانٹانش آرتا و ادا ٹیٹ کرتا و گراستا و دینتی کیرا، ہما وتی لشکرارا کہ گوں اللہ جنگا۔ ساء ما يحكمون۔ فرمان کہ وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم۔ اے اشانی معبودان و اشانی معبودانی منجاران و اشانی معبودی عقیدہ و ایمان انگا اشان سکترین کاری پرماتت۔ چہ اے کارا انگا سکترین کاری۔ آ سکترین کار چیہ؟ قتل أولادهم، وتی چکانی کشگ۔ كذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم۔ آیانی معبوداں، باطلیں معبوداں، وساچیں معبوداں، پہ آیانی دل و دماغانی تہا ڈولدار و مزین و زینتدار کرتت آیانی چکانی کشگانا۔ آیانی چک و اولادانی کشگارا ڈولدار کرتت۔ جنک پیدا مبا، اگر پیداگ بوتاں، زندگا برو کلگا۔ و اے کارے دو سبب ات کہ ما وتی جنکاں دو سے بلکہ گیشتر، ما وتی جنکیں چک نہ لوٹیں، ما وتی جنکیں چکاں نہ داریں، ما آیانا باہینیں۔ و حیوانات تہا مادگیں نش داشت، مخصوصاً ہلاری دلوت۔ اودا نرینش کشت وارتنت و مادگینش داشتنت کہ نسل دیما برو۔ بلے ادا انسان بابت نہ، چیا کہ اگر جنگی بی، مولد بنت، گرگ بنت و رو۔ اگر تنگی و تکلیفی بو، مردین چکانا ورد و روزی پہ شہم نرسی۔ و دگہ یک سببے کہ مئے پیمیں مردمان نوں باندے یکے بروتاں مرزان انت و پیداگیں، واجہ منا زامات کن۔ فرمان کہ ایشانی معبوداں ہمے عملارا ہم ایشانی دلانی تہا باز شریں کاری کرتت و پیش داشتت۔ پرچا؟ لیردوہم، تاکہ آیانا تباہ بکنن۔ دنیا ءِ تہا یک بے گناہیں انسانے، معصومیں طفلے، شیرمچیں بے گناہیں، و حتی ہمے زالبول اگر پیدا بیت و مزن بیت و پہ عمرے و پہ سانگے و پہ لوگے و جاہے رسیت، چہ گناہ؟ اللہ نظام ہمشی، اللہ قانون ہمشی و انسانیت نام ہمشی۔ بے مردین جنین نبی، بے جنین مردین نبی۔ وليلبسوا عليهم دينهم، یکی و ای کہ آیانا تباہ بکننت، آیانی گردنا بند بکننت، بے گناہانی خون آیانی سرا ببیت، و دگہ یکی تاکہ آیانی سرا حق و باطل فرقی ختم کنگ ببی، جائز و ناجائز ختم ببی فرق، شریں ہم شر، خرابیں ہم شر۔ ولو شاء الله ما فعلوه، اگر اللہ ہم لوٹتیں آیاں اے ٹاہ جت نہ کو۔ و اللہ رب العزت ہم ہمے گندی کہ وقتی کہ آیانی میل و رغبت ہمے گورائیں، گڑا اللہ پاک آیانا وتی قہر و غضبانی نشانگ، جہنم پر آیاں بے منت۔ گڑا فذرهم وما يفترون، فذرهم وما يفترون، او پیغمبر تو آیانا بل و آیانی ای وساچیں دیناں، تو بل آیانا کہ ہمے حالت سرائیں تا ہما روچی کہ من اللہ حکم بیے، گڑا آ روچ ہر کس وتی راہ گیرت و ہر کس وتی جاہ ہم گیرت۔ گڑا ہر کس زان کہ چی کٹتا و چی بباد دات۔ گوں ہمے دانکا مرچیں دیوان آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے آخرت توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.